آینو ختم نبوت دے زار زمنگ پا ہاشمی جانانا ختم نبوت دے زار زمنگ پا ہاشمی جانانا دینا پس قیامت دے دے باندے زمنگ دے ایمانا دینا پس قیامت دے دے باندے زمنگ دے ایمانا ختم نبوت دے زار زمنگ پا ہاشمی جانانا ختم نبوت دے زار زمنگ پا ہاشمی جانانا یمن سب دا ختم نبوتا یا ورکلو اللہ رب العزاتا ورکلو اللہ رب العزاتا او منصب دا ختم نبوات ورکلو اللہ رب العزات یا ورکلو اللہ رب العزات سمرلوی عظمت دے دادا محمد نبی سلطان سمرلی عظمت دے دادا محمد نبی سلطان ختم نبوت دے زار زمن پا ہاشم جانانا ہے نفس قامت دے دے باندے زمنگ دے ایمانا ختم نبوت دے زار زمنگ پا ہاشم جانانا ختم نبوت دے زار زمنگ پا ہاشم جانانا یا تقریبا سلدی آیاتونا وداس دو سوا حدیثونا داس دو سوا حدیثونا او تقریبا سلدی آیاتونا داس دو سوا حدیثونا وداس دو سوا حدیثونا دیکھ وضاحت دے شو ختم نبوت پا گل خوبالا کی وضاحت دے جو ختمی نبوت پا گل خوبانا ہے نفس قامت دے ہے پندی زمنگ دے ایمانا ختم نبوت دے زار زمن پا ہاشم جانانا دینا پس قیامت دے دے باندے زمنگ دے ایمانا ختم نبوت دے زار زمن پا ہاشم جانانا زمنگ مانو عقیدادا اے چنور ختم سلسلہ دا چنور ختم سلسلہ دا او زمو ایمان و عقیدادا چنور ختم سلسلہ دا اے چنور ختم سلسلہ دا دام عبادت دے قربا حفاظت دفل ایمال دام عبادت دے قربا حفاظت دفل ایمان ختم نبوت دے زار زمن پا ہاشم جانانا بے نفس قامت دے دے باندے زمنگ دے ایمانا ختم نبوت دے زار زمن پا ہاشم جانانا ختم نبوت دے زار زمن پا ہاشم جانانا یا ورکو پیغام قادیانیت لا یا دغه دشمن د پاک حضرت لا دغه دشمن د پاک حضرت لا ورکو پیغام قادیانیت لا دغه دشمن د پاک حضرت لا او دغه دشمن د پاک حضرت لا
زمون غیرت دے دے باندیو تیر دمالو جانا او دا زمون غیرت دے دے باندیو تیر دمالو جانا ختم نبوت دے دا زمون پہاشم جانا دے نفس قامت دے دے باندے زمون گدے ایمانا ختم نبوت دے دا زمون پہاشم جانانا ساجدہ دا سے عبادت دے یا واللہ زامن دے دا جنت دے واللہ زامن دے دا جنت دے او سجدہ داسی عبادت دے کنا واللہ زامن دے دا جنت دے واللہ زامن دے دا جنت دے پرز پہدمت دے سوک چوی مومن او مسلمان پرز خدمت دے سوچی مومن و مسلمان ختم نبوت دے دار زم پہاشم جانانا دے نفس قامت دے دے باندے زمون گدے ایمانا دے نفس قامت دے دے باندے زمون گدے ایمانا ختم نبوت دے زار زمون پخاش زار زمون پہاشم جانانا